قضيه يوسف بلايلي. كان معنا بلغ سلام الجامعه الرياضيه. اهلا بك. كان معنا منذ قليل محفوظ قرباج وقال بانه بلايلي مثل صبيحه اليوم امام لجنه مختصه في الفاف واعترف بتناوله لمواد محظوره. هل تؤكد هذه المعلومه وما هو رد فعلك الاولي؟ هو يعني مع اطباء ما اكدش باللي خدا مواد محظوره. هذه بنكتب هذه المعلومه هذه ولدي سي با لو مومون وين ياخذ حاجه شيء محظوظ كيما هكا. الوغ كو صافي 6 ans 7 ans وين يلعب يمارس كرة القدم وجامي تناول هاد المواد هذه. كل الماتش على العلمة على ما نقولوا باللي صارت هذه في الماتش على العلمة. الوغ كل ليكيب تاع اللي كاليفي d'office c'était un match يعني ما كانش عندها أهمية كبيرة. لكن اليوم موقع الكاف وموقع الفاف يعني أصدر هذه هي العقوبة وقال بأن يوسف بلايلي ثبتت تناوله لمواد محظورة وأنه مقصى لمدة 2 سنين، وقالوا بأنه رفض الخضوع للفحص الثاني الفحص ب. لا نكتب هذه المعلومة هذه. احنا اتصلنا برئيس الفريق وقلنا باللي ما وصلنا حتى معلومه على هذه العقوبه وعلى هذه الكونفوكاسيون هذه تاع بور فيريفي لو كا تاعه ونا غير. ومام على ما شفنا في الانترنت مسيو حياط لاكاف البريزون لاكاف كي كونسيرني يكتب هذه المعلومه هذه. الوغ كو لا فاف وين نورمال لا فيدراسيون. تفضل نحن في الاستماع. يبدو أن تحدث بأنه موقع الفاف يعني أصدر بيانا يؤكد في هذه المعلومة. محفوظ قرباج رئيس الرابطة الوطنية تحدث إلينا منذ قليل وأكد صحة هذه المعلومة. أنت الآن تكذب وتقول لا لم يصل شيء لإدارة اتحاد العاصمة. نعم يعني قلت بلي انا اتصلت مع رئيس اتحاد العاصمه وين قال لي ما جات اي معلومه بهذا السسبونسيون تاع الولد. لكن انا نقول لك بيان رسمي على موقع الفاف. موقع الفاف مين جابوا هذه المعلومه هذه؟ اتوا بها من الكاف طبعا لانه محمد روراوه عضو في اللجنه التنفيذيه للكاف. نعم يعني الفاف جاء بهذه المعلومه من الكاف بطبيعه الحال. لكن قلت كان اتصلت برئيس الفريق وين كتب هذه المعلومه وين قال لي يعني ما اتصل بي اي احد. هل يوسف بلايلي تنقل اليوم الى مقر الفيدراليه؟ لا تنقل الى طبيب الفريق الوطني. تنقل الى طبيب الفريق الوطني. طبيب الفاف. ماذا دار بينهما؟ يعني قالوا باللي يعني قول لي ليكزامان اللي داروه فايتي بوزيتيف الوغ كو هو الى دي كو انا خاطيني باش ما ناخذش مخدرات وكاع وهذا الشيء. كذب هذه المعلومه وين ثاني سيتي ماتش تاع العلمه وماتش كي نيتي با امبورطون وين قال لهم كيفاش ندير دوباج في هذاك الماتش الوغ كي نيتي با امبورطون. لكنهم يقولوا بانه التحاليل يعني واحد لما يتعاطى هذه المواد المحظوره ممكن تبقى في الدم لمده 15 يوم لمده شهر لمده شهرين، يعني ممكن يكون تعاطاها من قبل. ماذا تعاطى؟ هذه المواد المحظوره التي يتحدثون عنها. مواد محظوره مثلا مواد محظوره ما فهمتش انا. مواد محظوره ولا تقول المخدرات ودروك ما فهمتش. مخدرات. لا صار ابني تاعي ما ياخذش مخدرات. ابن تاعي يصلي ويعرف بلي هذا الصوالح عنده داعيه ولدك داعيه الحاج. كاش ميديكامون خداع بالك فيها ماده بوزيتيف على كوكايين مي ولدي بالك
مي انا متاكد. لكن كيف يوسف بلايلي ياخذ مواد صيدلانيه دون استشاره طبيب فريق اتحاد العاصمه؟ في هذه ما عنديش معلومه، في هذه ما عنديش معلومه. ها ولدك يصلي سقسيه قول له حلفوا قول له والله بدون استشاره الطبيب. وكان نمشي لهاد الميديكامون وين نعطي دي فوا دي كورتيكويد اللي باري يديرهم له. سي با لا كورتيكويد il est positif à la cocaïne. لكن عمي حفيظ انت بين قوسين يلوموك، يقولوا انت المناجر تاعو انت الوالد تاعو، يقولوا ما عرفتش تسير المسيره تاعو. مره كان عندك مشكل ادخال الاموال من تونس، الان قضيه تاع تناول مواد محظوره، كيف ترد على هؤلاء الناس؟ لا اسمح لي، في هذه مشي في طال الميدسان تاعه اولا، وهذه كان خارج عن نطاق الوالد باسكو يفيسر عايش وحده في العاصمه. دونك دي فوا كان يمرضوا كاع، كان ياخذ ادويه وين بدون استشاره الطبيب. لولا ما على بالكش ودروك بدون استشاره الطبيب. المعلومه كانت مؤكده وكانت صحيحه. كاغي ما عيطش، كاغي ما رفدش التليفون، ربما ابني راه ضحيه تناول جو سي با لولا دواء معنا. مي ناكد لك ونعاود لك الابن تاعي الابن تاعك ما عادش يلعب عامين. الابن تاعي يصلي يخاف من ربي والحمد لله. هذه خطا وقع بالك انفولونتيرمون جو سي با. صح مي محفوظ، كيف يوسف بلايلي وانت تعلم بهذا الشيء ياخذ مواد دون استشاره الطبيب؟ كيف هذا الامر يتم؟ كاين مرات وين ياخذ ادويه بدون استشاره الطبيب، وهذا خطا. هذا كان عليه ان يستشير الطبيب، هذا خطا. في الليل ما يقدرش يتصل بالطبيب تاعه. هل التقيته اليوم؟ كيف هي حالته النفسيه؟ وكان شويه الحاله النفسيه تاعه كانت شويه يعني تفاجأ بهذه المعلومه هذه. لكن شفنا احنا عندنا ثقه في الفيدراليه، في رئيس الفيدراليه وين غادي ان شاء الله يدافع على اللاعب تاع هذا، وعندنا ثقه فيهم ان شاء الله، وان شاء الله ما يكون خير. وين ما من اللاعب هذاك الشاوشي وين مره كان تعاقب بسنتين، ونشكر الناس اللي دافعوا عليه ونخفوا له العقوبه. انا نتمنى ان شاء الله هذه العقوبه هذه شوشي او نيفو ناسيونال، سا سي او نيفو افريكان انترناسيونال. يكون درس ان شاء الله علينا كاع اللاعبين كاع ان شاء الله الجزائريين. قل لي اليوم ماذا تكلمت معه؟ ماذا قلت له؟ انا جوني كالمي قلت له عندنا ثقه ان شاء الله في رئيس الاداره الشورى. جو كوا كي يابسون مره ثانيه جو بونس نو موجود خارج الوطن. سي بور سلا كو لو بروبليم ا بيرسيستي وصا اغرافي مي كبروا الحاله. ان شاء الله الرجوع تاعه يكون سريع ان شاء الله، ويدخل في الامر ان شاء الله، ويدافع على اللاعب تاعه اولا واللاعب الوطني ان شاء الله عامة ان شاء الله ما يكون خير ان شاء الله. ان شاء الله. عمي المحفوظ شكرا جزيلا لك، ونتمنى كل الخير لك وليوسف بلايلي. سيد محفوظ قرباج هذا اللي قال اتصلنا ما شفناش كاع احنا هذا، ما شفناش كاع اليوم، ما اتصلناش به، ما شفناش. لا هو قال بانه يوسف بلايلي مثل واعترف. لا ما كانش كاع من هذه نكذب انا هذه المعلومه. عمي حفيظ شكرا جزيلا لك. عفوا بارك الله فيك، وهذا الثقه ان شاء الله مجيت رئيس الفيدراليه ان شاء الله مسيو ان شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته. هزوا الفلاون تو الموند، بونسوار تو الموند، نتمناو كاع تكونوا بخير والجزائر ديما بخير بإذن الله. بون خوتي راكم اون فاس، راكم تشوفوا السيت تاع لافاف. سي محفوظ بلايلي سي لو بير دو يوسف بلايلي. انا رايي الخاص، كون غير ما رفدش التليفون، كون غير ما عيطش. يوسف بلايلي a été contrôlé positif à la cocaïne، ما لا كورتيزون ولا هذيك ولا هذيك. Il a été suspendu 2 ans
par la CAF. علاش la CAF مانيش عارف انا c'est le manager de محفوظ بلايلي, c'est le manager de son fils. Il ne fait pas la différence بين une compétition nationale et une compétition internationale. Youssef Blaili a été contrôlé positif dans la Ligue des Champions africaine, match مع العلمة. Ça veut dire que la Confédération africaine, elle choisit un échantillon de joueurs وتدير لهم le test. كان يمكن نطيح فيه, كان يمكن ما نطيحش فيه. داوه, داروا له الكونترول. Le match y a eu lieu il y a quelque temps. Positif. La cocaïne, c'est un produit dopant. La cocaïne, c'est un produit dopant. Le chicha ou la cannabis, c'est des produits dopants. Maintenant, le père si Mahfoud Blaili, le père Youssef Blaili, le monsieur Rourawa ne peut rien faire pour lui. Aucune personne ne peut rien faire pour lui. Pourquoi? أولاً, ثبوت, vous savez, ici en France, يطلعوا ناس في كوميسارية اون ايطا ديفراس ولا يكونوا بالدابزين وكل شيء, يدوهم الميدسين باغ اكزومبل لو ميدسان تاع لا بوليس. ils ont des baguettes, يديروهم في l'urine, donc ils demandent à la personne d'uriner حاشاكم في un verre en plastique, ils mettent une baguette تتبدل الالوان. ça veut dire par exemple, je vais vous donner un exemple, la baguette devient bleue s'il est positif par exemple à la cocaïne ou à la cannabis ou l'alcool, etc. D'accord, فهمتوني. Donc le joueur est coupable. ثانيا, الغلطة الثانية اللي دارها, c'est qu'il a refusé de faire une deuxième analyse qui est l'échantillon B. Ça veut dire اليوم ما مشاش عند الطبيب تاع الفريق الوطني, mais il a refusé de faire un autre test au niveau de la FAF اللي يبعتوه لتونس généralement pour يعيطوا له الشاهد. ça veut dire هو اللي يقطع ولا sachant que ce joueur-là a refusé de faire l'échantillon B, ça veut dire que qui se sent mauvais se mouche. Ça veut dire le joueur il sait bien que c'est quelqu'un qui prend de la drogue. Il faut c'est navrant de le dire, hein, mais c'est ça. Donc خوتي هنا تبين كما يقول لك مستوى الاحتراف تاع اللاعب هذا اللي ضعيف جدا, il n'est pas le seul. ثانيا, الاب تاعو qui est le manager, ça veut dire que maintenant pour être manager c'est pas parce que tu es le père ولا هذيك ولا خص تعرف قوانين les législations تاع la FAF et تاع la CAF et تاع la FIFA, etc. Ça veut dire dans une compétition ils peuvent prendre quelqu'un, l'analyser, etc. Pour le cas Chaouchi, il a été contrôlé positif au niveau de national. Donc sachant que la FAF كان تخرويد وكاع راه يلعب. Mais au niveau international, ça passera pas. Ça veut dire que tant qu'il fera pas le deuxième échantillon, c'est qu'il est coupable. Il est déjà coupable en faisant le premier échantillon. Voilà. Maintenant, تاع يصلي وهذيك وهذاك, أنا نعاود نقولها في la fin, c'est que le père, il fallait pas qu'il décroche même pas في النهار. راك تشوف بن شيخ ماجر مريح وكاع دافعوا على الجو. هذا هو اللاعب المحلي قال لك انا ولدي ما على باليش, هو المناجر تاعو قال لك ولدي راه عايش في الجزائر منا. لا كورتيزون monsieur محفوظ بلايلي, la cortisone elle est délivrée sous ordonnance. Ça veut dire تصرا لك 1h du matin ou 7h du matin ou là, normalement un pharmacien ne te délivre pas. Ça c'est primo. Secondo, on appelle ça de l'automédication. Ça veut dire كي تمرض نتايا ما تداويش روحك, خاطش انت ماشي طبيب, انت جوار تاع كوره, انت جوار تاع فوتبول, donc tu sais pas ce que tu es. La cortisone, et tu peux pas t'auto alors que tu n'es pas passé par un médecin. المهم تخليني نكمل بحاجه. rappelez-vous très très bien la convocation de l'équipe nationale وين قال لهم التليفون تاعي كنت مطفيه. هذه خوتي نكونوا واضحين ونكونوا واقعيين. السيد هذا il n'a pas répondu à la convocation de l'équipe nationale باش يروح يلعب في l'Afrique,
d'accord, pour les regroupements, parce ils savaient que qu'il avait pris aussi de la cocaïne. هذا الظاهرة نظن راهي منتشرة في الجزائر. Peut-être que les équipes اللي يلعبوا au niveau national, les joueurs peuvent prendre ça, mais au niveau international, ça pardonne pas. La CAF, c'est la Ligue des champions africaine, ils prennent des contrôles, c'est obligatoire. Toute compétition internationale, que ce soit européenne, africaine, asiatique, sud-américaine, ou la CONCACAF, ou la arabe, ils sélectionnent à chaque fois des joueurs, ils battent tous les analyses. Les analyses ont été envoyées en Tunisie, il est positif, il va être suspendu pour 2 ans. Voilà, c'est le non sérieux تاع هاد اللاعب, le non professionnalisme تاع هاد اللاعب وتاع الاب تاعه. واش باغي نقول لك, يقول لك qui sème le vent, il récolte la tempête. Sur cela, salam alaikum wa rahmatullahi wa barakatuh, azul flaoun tout le monde, et à la prochaine, salam.